À gauche، يعني يا راه يكذب يا ما راهش مقتنع. يا راه يكذب. يا راه يقول فيه هاي، c'est-à-dire حنايا دروك شفنا هاد les journalistes اللي راهم يجيبوهم للمراديه باش يديروا معاه interview. تعطيهم الصوت. انايا كمواطن جزائري انا ما قابلش هذوك les journalistes، انا ما قابلهمش. علاش ما قابلهمش؟ انا راني نقبل les journalistes لو كان تبون يخرج للميدان ويتقابل مع صحفيين احرار اللي غادي يسولوه اسئلة نتاع الميدان، نتاع الحقائق الجزائرية اللي راهي تصير في الميدان الجزائري. ولكن انايا باش تجيب لي صحافي يدخل للمراديه، déjà هذا باش وصل للمراديه تسمى راه فات على 54 compartiments. Attention تقول له هذيك، attention تقول له هذيك، attention تهضر له على هذيك. شا هو البرنامج تاع الاسئلة تاوعك؟ لا، هذه قلعها. دروك انا كي نشوف journaliste دار معاه، وراكم عاقلين نهار الحملة الانتخابية داك ال journaliste اللي دار معاه حوار في الحصة وقال له غادي نرد الدراهم ونعرف مين نجيبهم و et cetera، le même دار معاه حوار نهار اللي ولا رئيس وما جبدلاش على الوعود اللي هدر عليهم. واش هذه تدخل في العقل؟ Le même journaliste، ماشي نقولوا واحد اخر، لو كان واحد اخر سيدي بالك نفهمها. Le même journaliste قال له نوعدك باللي نهار اللي نولي رئيس نرد الدراهم، الاموال المنهوبه، وقاعد يعطيه في الوعود، ومن بين الوعود قال له انا ينزور المدن الجزائرية دشره بدشره قبل ما نروح للخارج. Le problème, c'est que en 2022 le même journaliste دار معاه حوار وقاعد يهضر له غير هضره تاع الشكيل. انا لو كان سفيان. نعم. قول لي، انت دابا حاش عند الولايات؟ غادي 4 نقول سنين لك هذه دابا 4 سنين مازال ما خرجش كاع، علاش؟ غادي نقول لك علاش، parce que لو كان يجي عندنا الوهران غادي الفم تاعنا نهرسوه له، parce que راه عارف باللي رئيس ماشي منتخب من طرف الشعب الجزائري. ونقولها من هذا المنبر، نقولها من هذا المنبر، انا يا هاد الايامات دخلت في الفيسبوك وشفت الملك محمد السادس ب l'auto تاعه privée ويدور في شوارع المغرب. والله الا غرت، نقولها لك بكل صراحة يا خويا برنوس، غرت، شدتني la jalousie. قعدت نقول علاش تبون ما يخرجش في شوارع الجزائر وشوارع المدن الجزائرية ويدور؟ ياك رانا نسمعوا في les commentaires تحيا تبون، تحيا تبون، تحيا تبون. اي يا سيدي خرج الروس وتروح لي للصين، وانت يا وهران عمرك ما جيت عنا الوهران. الجزائر وهو يتمشى ويريش بيده والشعب يريش له. هذا هو الرئيس. كاع رؤساء العالم كاع يديروا هذه القضية الا رئيسنا. كاع رؤساء العالم يخرجوا في الشوارع، يتمشوا في الطرقان، يوجدوا لهم هادوك. راه ماكرون يديرها، تاع الطليان يديرها، امريكاني، كاع رؤساء العالم. والحاجة اللي زادت غرت منها كي شت انايا الملك محمد السادس la voiture personnelle، لا بروتوكول لا garde corps، قاعد يدور هكا في الطريق نتاع المغرب والزداج هاود والشعب، انا قاعد نشوف فيه بعيني، هذه ماشي كذبوني، شفتها بعيني، يحيى الملك، عاش الملك، وشوف شوف الشعب تاعه متواصل معاه. علاش تبون ما يديرهاش؟ علاش تبون ما يخرجش للشوارع عندنا؟ Parce que هو راه عارف علاه، راه عارف روحه باللي ما وفى بحتى وعد. 54 وعده برنص، 54 وعد باش نذكرك. 54 oui. 54 وعد، الوعد الوحيد اللي داره تاع هو البوليزاريو، هذا هو الوعد الوحيد. الوعد الوحيد اللي داره خلق لنا الفتنة. بيننا وبين خوتنا المغاربة وايد البوليساريو. هذا هو الوعد الوحيد اللي تبون، حاشاكم، parce que على بالي ما غاديش نقول. لا لا لا، عادي السميه، عادي، دابا ولفناها السميه، ماشي مشكل. لا سفيان. لا، parce que عندي صحابي مغاربة في الفيسبوك وقالوا لي هي معنى تبون، عليها ما نبغيش نقولها. لا لا لا، هذيك شوف. احتراما لخوتي المغاربه، احتراما لخوتي المغاربه، انا ما نقولش تبون، نقول رخيص، رخيص الجمهوريه. لا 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 لا، ما شوف سفيان، دابا السؤال اللي عندي انا هو تفضل تفضل، اطرح كيما. علاش، الله يحفظك، دوك الطائرات ديال اطفاء الحرائق دابا 3 سنين، ياك؟ 3 سنين ولا 4 سنين؟ عمالي معاه وراهم يتبغلوا بهم في باريس وفي انجلترا، و50% من دراهم الطائرات الاخرين داهم هذاك البغل تاع محمود عباس. déjà شفت وجهه كي ولا داير، وجهه ولا داير كي تاع البقره. شفت محمود عباس كي ولا عطاه، واو، كان عطاه. شفت محمود عباس كي ولا داير نهار اللي دخل رئيس جديد، كان رقيق بالدراهم من تحت تبون، الراس تاعه ولا داير كي تاع ال taureau. شفت وجهه كي ولا داير، الخدود تاعو. شحال كان عطاه الفلوس؟ شحال كان عطاه الفلوس؟ شحال كان عطاه؟ 30 مليار و100 مليار، ياك؟ الاولى عطاه 100 مليون دولار هذيك. علاش عطاها له الاولى؟ علاش عطاها له الاولى؟ خوفا من اسرائيل هذيك، parce que هذيك عندها قصه. وش هي قصتها؟ ها قصتها انا غادي نقولها لك. حنايا من بكري بين الجزائر والمغرب، بالرغم من كانت الحدود مغلوقه، ما كانتش كاينه الفتنه. pourtant الحدود كانت مغلوقه، ولكن ما كانت عندنا حتى فتنة مع المغاربه. la preuve، غادي نعطيك la preuve. النهار اللي ربحت كاس افريقيا الجزائر، اول شعب اللي فرح بينا هو المغرب. انا كنت ندخل في les lives نتاع المغاربه، هذا كان مازال ما جاش تبون، هذه في 2019، la Coupe d'Afrique اللي راك عاقل عليها نتاع بالماضي. oui، عاقل عاقل. انا راني انا درت حاله في القهوه، انا يا ودي انا يا كنت بلا ما تقولها لي، كنت ندخل انايا في الفيسبوك ونشوف القهاوي تاع المغاربة في كازابلانكا، في بركان، في جراده، في طنجه، تلقاهم مغاربة كاع لابسين علامات تاع الجزائر ومعمرين القهاوي. ونهار اللي مركا هذاك، نسيته كاع، داك نهار اللي مركا داك، كاع فرحوا بينا. كان بالرغم من الحدود كانت مغلوقه، ولكن ما كانتش كاينه الفتنه. هذه الفتنة شكون خلقها لنا؟ النهار اللي جا تبون وشنقريحه خلق لنا هذه الفتنة لاخفاق اللي قلت لكم قبيله. justement باش يدرق الوعود نتاوعه، parce que دروك المافيا العسكرية ما عندها حتى حاجة تمدها للجزائر. شتا خمو؟ قال لك نخلقوا لهم عدو، كما قالوا هما عدو كلاسيكي، باش نلهوهم فيهم. زعما المواطن الجزائري دروك ما يقدرش يريكلامي، parce que لو كان تريكلامي قال انت عدو الجزائر، parce que راه عندنا عدو. هو دابا انت نكملوا مع العدو تاع المروك عاد نشوفوا الطلب تاعك. شفت الحيلة اللي داروها لنا؟ خدموا لنا، يقول لك راه شراوك المراركه ولا راك خدام مع المخزن. خدموا لنا واحد الحيله، c'est-à-dire دروك اي جزائري يبغي ريكلامي يقول وراهم الوعود تاع تبون، بلع فمك، خلينا نكملوا مع العدو تاع المروك عاد نشوفوا الطلبات نتاوعك. خدموا لنا واحد الفتنه، واحد الحيله، غير باش يدرقوا هذيك 54 وعد نتاع تبون، وحنا رانا فايقين بهم. دروك شوالا المهمة الوحيدة تاعهم، 95% من الخطابات تاع تبون يهضر لك على المغرب في الحصص التلفزة. المغرب، واش انا المغرب اللي انا ما كنتش عايش بكري؟ احنا عمرنا ما كنا نهضروا على المغرب، احنا نعرفوا غاية. احنا عمرنا ما كنا، انا عمري في حياتي قبل 2019، قبل ما يجي تبون، عمري في حياتي ما شفت حصة تلفزه جزائرية نتاع بلادنا دارت حصة على المغرب وقاعدة تقول باللي القفطان جزائري والتراث وهاد الصوالح. ما كناش نعرفوهم هاد الصوالح. هاد الفتنة عرفناها نهار اللي جا تبون وشنقريحه، ونقولها سفيان. نقولها بكل صراحة parce que على بالي الجزائريين ما يبغوش يسمعوا هذه الهضرة، ولكن نقولها بكل صراحة، الفتنة هذه سفيان. وين خلقت؟ خلقها لنا تبون وشنقريحة. تسمعني سفيان؟ تسمعني؟ تفضل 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 تفضل. انا ندير واحد الفاصل، واحد الفاصل. افصل افصل كما تبغي يا برنامج، افصل. مخزن مخزن مخزن.